در ادامه تمرینات بداهه نوازی ساده تو این ویدیو با هم دیگه شور رو میزنیم و اینکه شور لا علامت سی کرون داره. شور لا با هم دیگه شروع میکنیم به نواختن. کوکمون هست می لا ر لا. لا سی کرون سی لا سی لا سو لا. تو ویدیو قبلی هم عرض کردم مربوط به بچه‌هایی هست که ردیف‌های استاد صبا جلد اولشون رو که گذاشتم و زدن. حالا اینجا میخوام با هم دیگه بداهه نوازی خیلی ساده تمرین کنیم. سولا سی دو سی لا دو سی لا لا سولا. sol la si do re do si re do re do si la si la si la si. sol la si do si la do si la si la si la sol la sol la. sol la si la la si ma چهارم لا لا si la si la sol. re sol la si la si la si la si la sol. re sol la si do re sol la si do si do re do si la si la si la sol la. sol fa mi fa sol la. sola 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 fa sola. sola fa sola fa sola fa sola fa sola. sola si la fa sola sol. mi fa sol fa mi fa mi re mi. do re mi do mi re. si re do la do si sol la si do si la si la si la sol la. sol fa mi re do re mi re. fa mi re do si do re do. mi re do si la si do si. sol la si sol la si sol la si sol si. مزم خب لا سی دو لا ببخشید لا سی دو لا سی دو لا سی دو لا دو سی رو دو می ره. لا ره دو سی دو سی لا سی لا. لا سی دو ره می فا sol لا سی لا. میشه سی لا دو سی دو سی دو سی لا سی لا. sol fa mi fa sol la la. la sol la fa sol mi fa re mi do re si do la si sol la la. شاسف لا ره لا. و این هم یک شور ساده تقدیم همه دوستان عزیز. هر جا سوالی ایرادی بود با شماره تلفن اول ویدیو 912 218 61 97 تماس بگیرید. با کمال میل و کمال افتخار در خدمت شما خواهم بود.